حبيبن ڪريمن جي حديث آهي. قربان وڃان مديني جي مير تان. سڀئي چئو سبحان الله. پاڻ فرمائن ٿا جڏهن منهنجي امت ۾ زنا زياده ٿيندي ته مصطفيٰ فرمائي ٿو ته ڏڪار ٿيندو. ڇا ٿيندو؟ ڏڪار ٿيندو. زنا وڌندي ته ڏڪار ٿيندو. سرڪار فرمائن ٿا منهنجي امت ۾ شراب پيئڻ ماڻهو گهڻو پيئندا ته ان جي ڪري وري بي برڪتي ٿيندي. بي برڪتي معنيٰ لک ايندا پر پوري ڪانه ٿيندي. خرار ايندا پر پوري ڪانه ٿيندي. هزار ايندا پر پوري ڪانه ٿيندي. اها بي برڪتي جي نشاني آ. نبي ڪريم فرمائن ٿا شراب خانه خراب ام الخبائث آ، سڀني خبيثتن خبائثن جو ۽ براين ۽ بي حيائين جي جڙ آ. مديني جو مير صلّي اللّٰه عليه وسلّم فرمائن ٿا، ٽئين نمبر تي منهنجي امّت ۾ وياج خوري وڌندي، جڏهن وياج وڌندو، الله پاڪ جي ذات بابرڪات منهنجي امّت ۾ اوچتا موت گهڻا ڪندو. ويٺي ويٺي ماڻهو مري ويو. اڙي ڪلهه ته چڱو ڀلو هو، ڇا ٿيو بابا دل جو دورو پئجي ويو. ويٺي ويٺي مري ويو. يا نبي ڪريم جي ذات فرمائن ٿا، اوچتي موت سان گڏ حادثا ٿيندا. هيئن جو هڻ جو کڻي ڌڪ ٿيو، هڪڙي ئي ڌڪ ۾ ويگن کي ڌڪ لڳو، 30 مڙس چٽ. بس کي ڌڪ لڳو، 50 ماڻهو چٽ. اهو ڇاهي؟ الله پاڪ جو حبيب اڄ کان 1400 سال اڳي ٻڌايو ته امت ۾ شراب، امت ۾ زنا، امت ۾ وياج خوري، اهي برايون ٿينديون ۽ نبي پاڪ فرمائن ٿا امت منهنجيء ۾ نماز گهٽ ٿي ويندي، الله پاڪ جي ذات بابرڪات جي آڏو ماڻهو سجدو ٿورو ڪندا، مان رب ڪريم جي ذات بابرڪات ڏمرجي آسمان تان رحمتن جو نزول بند ڪري ڇڏيندو آهيان. هي جيڪي نه اسان وٽ پاڻي گهڻو هوندو هو، اهو خبر اٿو ته ڪٿان ايندو هو؟ حقيقت ۾ پاڻي موڪلڻ وارو آ الله. ڪير آ ادا؟ پر اسباب آهن، اسباب. پنهنجو درياهه ۽ ٻيا درياهه جٿان اچن ٿا مٿان مانسرا ڍنڍ مان. مٿي هماليا جبل آ، انهي جبلن تي الله تبارڪ و تعاليٰ پنهنجي سدائين سدائين برف پيو موڪليندو آ. اها برف جبل ٿي وئي آ، جبل. پري کان ڏسو ته جبل آ، پر جبل جو هڪڙو هيترڙو پٿر به ڪونهي، سڀ برف آ. پوء موسم تي ٻارهين مهيني، ڇهين مهيني، ٽئين مهيني جڏهن خدا جي مرضي پوندي آ، انهي جبلن جي مٿان الله سين بارش وسائيندو آ. پوء اتي اس ته آهي ڪانه جو گرمي تي برف ڳري، ڇو ته 24 ڪلاڪ ڊسمبر جهڙي سردي آ اتي. هر مهيني ۾. هاڻي اتي به اها گرمي اس ته آهي ڪانه جو پگهرجي. پوء الله پاڪ پنهنجو قانون ڪندو آ، اتي مينهن وسائيندو آ. مينهن وسندو آ، پوء جبلن تان مينهن ترڪندو آ، برف ڳرندي آ، اها ڳري هيٺ ڍنڍن ۾ ايندي آ، پوء ڍنڍون وري درياهه ۾ اينديون آهن، پوء تهان اسان وٽ پاڻي ٿيندو آ جو 12 مهينا الله جي فضل سان فصل پيا فضل سان فصل پيا پچائيندا آهيون، پنهنجو جر به مٿي هوندا آهن، آبادي به سٺي ٿيندي آ، مٺو پاڻي پيو رب ڏيندو آ. هاڻي رب ڪريم جي ذات بابرڪات انهي جاء تي جاٿي برف آ پنجون سال آ مينهن وسائڻ بند ڪري ڇڏي. ڦڙي نه پئي آ هڪڙي. هي جيڪو ٿورو گهڻو پاڻي هو سو ڍنڍن ۾ گڏ ٿيل هو جيڪو ٿورو ٿورو ٿي توڏي اسان ڏي اچي ٿو يا ڊيمن ۾ گڏ ٿيل هو اهو ٿو اچي پيو. انهي جاء تان پاڻيء جو قطرو به ڪونه ٿو اچي. ڇو نه ٿو اچي جو الله تعاليٰ رحمت جي بارش بند ڪري ڇڏي آ. نبي ڪريم فرمايو، جڏهن ملڪ ۾ زنا، ملڪ ۾ شراب، ملڪ ۾ وياج خوري ۽ بي نمازي ماڻهو وڌي ويندا، الله تعاليٰ آسمان جا رحمت جا دروازا بند ڪندو آ، يعني بارشون وسائڻ. ڇڏي ڏيندو آ، پوء انهي جو نتيجو اهو نڪرندو آ جو پاڻي جي ڦڙي ڦڙي لاء پيا سڪندا آهون. تنهنجي ڪري منهنجا ادڙا مسلمان ڀاء، اوهان ۽ اسان جو فرض آ ته خدا پاڪ کي ٻاڏايون، روئي ريجهايون، رب العالمين کي پرچايون ۽ رب وري اهڙو مهربان آ، رب چوندو آ، قل يا عبادي الذين اسرفوا علي انفسهم لا تقنطوا من رحمت الله ان الله يغفر الذنوب جميعا انه هو الغفور الرحيم. اي منهنجا پيارا حبيب! تون ماڻهن کي چئي ٻڌاء ته لا تقنطوا من رحمت الله، الله جي رحمت مان نااميد نه ٿيو. ٻاڏائڻ توهان جو ڪم آ، توبه ٿيڻ، تائب ٿيڻ توهان جو ڪم آ، رب ٿو فرمائي معاف ڪرڻ منهنجو ڪم آ.